Ehlen cemaat çi halê we? Gelek spas bo hewa bo komenta ser vlogê min ê berêngê. Gelek kêfa min dîtin û kêfa panê jî dîtin. Gelek spas bo hewa. Gelek kes dibêjine min tu bo challenge ana çi Challenge yanî hevrikî yanî ez û pino tehediyê bikin ser tiştekî. Ez bi xwe yanî dê piştî tiştê ku tu ken û dê tehediya vine berê ku tu şerta ez xwe hez challenge nakim. Bes belkî çendeka dî ez û pino challenge yê bikin. Bes niza ez xwe hez nakim ji berê dest naçikim. Bo min vlog xweştir in. Raçmesîkî evro ke. Vloga me bila bisîkî bît evro. Yes. Ez geşim mesîkê bi xwedê neşim serê xwe bilin kem ama barê xirayê li mirovî neşim sawir kem ama berçe yekê me ha ponu e xwedê ez bê ponu vê vlogê çi kem dek berde gela mêlî din. Ez berê xirayê li mirovî va esek ecêb e soruxek of soruxek barê xirayê li soruxê çend ev ponuy ponuy. Wey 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 Bro da vlogê çikem ez got ez bê ponu çikem di têkilîya me farhê dîtin. Çawa dê vlogê bîm çi? Em ez ek barat me verê. Em ez vlogê de Ponu xwe berê berê xelî gelek em ez neşim taswîr kem. Tiştekî ecêbe bro orpiçego de bide Orpiçego me de Tişta xir erzan bunu çend ponu ave? 13000 12000 Heke 13000 ez bi me verê iki niyaz bide verê biş ez berda me verê 5 de. 12000. Baba me diziye 5000. Mi gelek yine Jê kirê biraş Tirkî noy. Ama hin sergê xişko birot xwe biçî xira bîna verê. Hem miya dikan dikana e. Dê ponu jî bînin. O dê müsaade we jî gel. Ê tasîlek jî gel vegirît. Biya sî farakê. Eva dikana çi nezanî ne. Rukna ponu. Eva wasotî. A vere dikanê. Bas ponu çi nafzanînin. Bêna Bêna ve manê dibînin. Sîka çelê. Cemaat eva cekê geşti guzariya çi heda ver. Xelkê neverê cey xwe xweş Piş panoramayê. Eva Ez gelek panorama. xelek vêna gevî. Eva cekê derece êge. Dî Dira Müslüman pırı ki. bemeri ceyi çekê. Ez veri nezle ke'biyana gene. Xilata. Neşi ke'bi be xare veri. Segen çi cana. Kotre ya moş kotun xorij. Bazı xorij nofırna vat fırın. Tarsış mı yani. E bunu çi cana veri. Bas اگه ver av boştur bo çi bo cantir. Wow, look at that. Look at that. بس حقا نوی منطقه و کد با منطقه نوی نوی دونم سرور يعني سگه پونو داره کد ویر راته دیواری را در به دیوار پس پونو کام ولوبا ابرا جماعت جماعت چه خونه تشتاب خوده اگه بچه به خدا سگه چل بگیری چه به خدا بوه ولی نتاد Man her buyo çi niza bu. Niza bu taşı vegir. Biram deqte bir awli çekir hind hocam bu. سگه بلوش کن ضربه الورادان ویر کرجی تنویری نو چتکن همو چه خوب ده و خودنی که بوره وقت کسی بینه خودی با تصویر ویری هنجام جماعت ویری با تصویر دو کسی بیدن خدي بابا ویری گلک جنه بس مشکلام مشکلام از اون اوه از بابا و موسی کچک نجم بخو من واجه بنو يعني گلک کرگتن گلک ازعاج کشکات کم خودی کچک نجم بخو ویری پیاسه ولدن بگو کچک دیشن وری کیریت خودی. خودی ندید یا گله برا نشه وری کیریت. يعني کچک پیاسه ویری ولد کرگ ازعاج واگن دی سو دیف چند سو سکنه برا خوش وگن ما چه فرق کچی کرگن انا قال اوروبا هیچ فرق نیه کچک کرگ چه بو کچکی جوسان نه مرتاحتين و چه گارنج برای نه پیش کردینم ام ام دی پیش کردین بس پیچ بیچه همون دست بگی واسه چه گین افتش تا چه بن و دی پیش کردین ازعاجا كلنا نگن فرق كشكو كركونينا بلاجي بخو بنا بيوسا ودنم گار يعني چی سبحان الله او بشنا برا برجي شو تشت شو گالك ما درجه تو شي في لقطه بگه تصير هيك اوصل بگه اوصل بس افوز دا بنا با برد باش مشوري بينا هيك هو برا کسری پاجی بگم. بس هيك دستش کن دی بره خروش یه کن خاری بابا مروی خاری. چاوه خونه دانه چاوه خونه دانه چاوه خونه تشتی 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 والله والله بس خلاص يقول في فيو هر فترة كي جسرك هبو یه بس کیمون یا. جسرتين بس كيم جسرن بس بيجامن اول چه هودیا بیره با اول بچی کن وقتی نستاره داد کشون اول کن چه هودیا بیره پنا ها سر ویری ای رف ای سوره نگرا جایی که آویده بیره آه اول جسرن بحثی بگو. Seferî çê. Ne car hava dişin dûkê çiya seferek ya devê. Çend cane. Warena mala. Mala xelkê xwaro. Sege sege manzarî hotelin xwe dibîn ser lêva behrê bas behrekî me nebîrî? Behrekî me deniz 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 deniz. عشان بنويكي مشهورة دي مصلحة كده. والله ما تصدق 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 تصدق. يا تصدق. Hello guys. از از ایش حاجة كان حاجة كان باص باص. دور على سلام هوي هوي. Ulan cimur oldu. گلی بینه خوش تیوی افریکشی ده شانو مل سر پنوی بید. Kez verenine. Gel beyler. Sallemi sallemi. Sen ne be? Ne cumhur mu kişi? Cumhur mu kişi? Ne anlamadım cumhur mu kişi? جم جمهور دانا گشتم. گلی بینه خوش تیوی ده پنو بواز ترانا گشتم. زیبا جمهور فتا فتك بدا فتك بدا. دل می درينا وازم لا دنيا هنا بس أصلا ضوطة ما كان ضوطة بس باشه ویب چکو شتینی کرین صبح کرین جوان کرین آه ویری Siga pezvi. Ya malmiye da biçike geçigi. Siga nof koy. بس اگه Siga ناف nof کی koy. ناف ناف کوی Valla سلیم اصلا سیگارش سیگار تشکالا اف سیکه تشقال ترین سیکه اف لبری ای نکه دش بارگه. کومی چند دشتم من ورقه گی او دی خوله دنا دنبال شو درست دی کومی نفروش نه لو بگیره اگه دشتم دنبال درست بیر دونو. بو هلا مدرسة خزيرة كيف خينا دي معظم بيدي شول كاي ها بلا بو بخيني بلا يلا بخضرتها اف باركش نگاه سیگه وگه پس منم مزر که دکان حدیقه کرا صابه پارکه پارکه. ای پارک پارک منه حدیقه نه میدان پار- سیگ پار میدان. پارک آزادی میدان سیگه میدان. بس خودی بس باشه خودی، تو شیت پیاده یعنی دیگه. تو پویسیکلو بیا بری فراوده یعنی شنی زخم رو بیلا سیکه داد وا سگنه پارکه شویجی با گروب تخصی نوره در رون کرد رون بره ها دیکنه بره کنه چه؟ او آف تخور آف بره سگه نوره پنو دی آوا که با ورده نوره دی مطار هالگن شل نکسا نه جمال دیکنه شلالات و یعنی خودی گره که فهمون تیوی تشتی یعنی محافظه دوی که تشتی که دلی ما کرده چند جا نبانو دفنا صاد نکسه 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 ها بس که نجی نکسه بس اشتنا و بمونه. شنی دست بگه بس دیگه. سکنه چه جانه سکنه بس بید ام چوب خوب دینه پیس نگین وارا وارا پیس نگین بانو تگه بداره چند کجا چه برای بینی؟ چه فرقی بینه بس یا جانه بعد رجا که خود نسی بره. آسا دست خود دستی آسا چه بر سی دنیا گرمه هاوینه دی آسا بن بری سی بری. بس با بانو دستی بره او نیوه که چتگی هی هاو نخورا نریش. نافورانه کدام چینه و اوه جه خرد دیگه آف اوه نقشنه اوه اف فیکسن اوه ده پوینت که ده ده نقشه بلین کرد اوه آف ویجا ده آف چابل می ویجا که چه شکل را بیتن آسا برام دو که ندینه دبی. اوه ده جوکی دبی لی. خوشه نه دیگه نه دبی ویری ام فریش وکی دبی لی. دم گورین بس جوری قیرانه حتی. قیرانه آسا چه میگه. بید. دی هر چی بید. من دنیا نامید هر روزا. ویری جی جی مسرحیه نه اوه بو نوروز ده آگری ویرگن آده مسرحیه حفرال ویرگنه نگه سکینه کوچ دکانت هجی شاجی نمر پشتا بره پارگه سکینه دکانت لاوید برکتی یعنی بی برام من فکر مام که چکو زیره کن و چته و لا و باش و بس آدم رو بید کن دست فرشی بره سر بونه خوش سنتره اول پارک بو اوی گاوی ما سر تا خفتی خونو گرا سر تاکسی منا گودی شول هاد بین شولین طبعا برا شولینه بس سگه تاکسی پشت من. Di besekê taksî ji mirova pitir in. Wî siyar bê qaşûr heye ne wala taban xalî ne. Her malekî taksiyeke dide. Erê rast e. Xwe sara xisûsî jî heye taksî jî heye. Gelek ez ê demê çawa kêm kem. Evet kêm ke bira manek. Taksiyeke şêst li berî wê 50 li pitir in. Teke taksî, teke taksî. Yalla, ev jî Miqdad e. Miqdad kurê Metê ye. Xwedê Miqdad te şûl kerdin, ez ev ê xwe şûl kerdim. Ez xan dikim cigara wî. Te cigara kire divinayî de cigara. Ez xan dixwazim. Ê. Şûlê te baş hane. Çend ev ala girte? Çend lira bu? 55 zor Axir ala. be 55 zor kir. Ey grup ayki ya. Wala gıcı lagan gune ez acayı negen. Na na isaçe nege. Ez acayı negen. Gel haşmanı gir, xu bir haşmanı gir. Ma diyar. Peki peki bunu. Hiç tane sonum Bundan ben serdam da gidiyorum ben ha. Ben de bir şey كان بزاف قبل يعني اوجی سیا کم را دو که شولی گله که الحمدلله خود زیده کرد بخورا فقید فقید پاقش جان. سال فشت فشت اول کرد. صلا فشت فشت. یا ترتیب کری اوره ورني ورني. بابا پاسپورت دا فقید وردین تو وین الویرتین خش در بده برو. آه در بده اش دست. خودی جان نه شنو؟ وقتا گوسی نمو بکو چی لگر چه مثلا؟ خدا نصب برا صوت مانی صوت بود. بو؟ صوت. صوت ها اثر اخو کرد. اخو واگه برا بو نه اندک صوت نه نه خو صوت. ویجا بلا چی کنه بلا چی کنه هی. بس اگه قینا قینا بنا باش خدا وینه ما تو اگه وی وای وای وای. اول جام گشت یک شو دکانه او من گفتی خومل خومل پورکی گفت بوده دکانه گی نخوری اوسون هیچ تایم دی نغاره اول دکانه گفت خدا شرجی است کنم بکم ببرام برا هورس کی یال سیگا برسه اما دی سی کی اخوره ده اول سیگا برسه آه كورزا فيلميتا فيديو الوري هاي لعبوا تشتمي نقاش نجم بس اجي فيلم بري بدا سينما يلوري بس ما فوق نه فيلم بقى تقول سينما تناقش نيكوت نه. بس خودی با تشتی و امار نبری بجنه کوردانی پرامت فرگیرین دی با دوش کندن که زور رمضان کرد ناف دا. نقاش نجم سگین چایا همین نوع اتور يعني هوین دام خلاص بیدم. ولا بقى اتوري که با تیر زاغ خوش كمان برو. آره آره. اونلاین یب کرب اونلاین یب پیک بگین ام بسیار اگه برا از گره حشتی گوت کم سیکو نه. سیگا نما کرونو که پلی استیشن 4 او تو تو بحث سیگا چه 4 بلاي ستيشن 4 بلاي 4 چه نقعد نقعد كاين برو دي دي كافي ورا دي تشاد لعبه دام دي تشاد لعبه برا من دين بيرا من بس اوديو كرينو چه سيجا سيجا سوني ولا لا سونيك سونيك اتكلم غوري اه سونيك سونيك نقعد حشتی يا برو ما في ورا وي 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 تشاد لعبه دو في خوش ما لعبه نقعد بس دي ما دي سيجا ما بس دست كي بس سونيك كده خوري بعيش ابدا خو تاثير تاثير المشكلة قاعد المشكلة خديك وصفر يعني تو تو زاغت انا اخذ مش هدول زاغت اخذ جاوب ده بدل جاوب جاوب امروز دنیا که دیده خد دو جينا كيم چه چه بس فيري انا فيري بوبين وي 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 Enough. اکارزم بابا چقدر جبر یا چه بابا گلک آخش واه شما شما تلعب دو ما دیگه دیگه کرم از تعریف خوده از اداری دو گلک آخش کردش نکرد اش نکرد چستر دو کلک بیودی نه دا خوره خوفترین بگردی نه آوردد هم نبرید گلم آوا دکانم کامیرا خوشینه و چه میز داغ مثلا که چطور گروور بین آجی پا وجه کامیرا کرد آم آم في کامیرا صار ده نفسی بی آ ولوگو وید مخر في کامیرا نه کامیرا قد درجه ایگه چون نزدیکش بس هر آخر کامیرا نه اخر پرو پرو وقتا که اول میلان اوه اول بگو بده بیس هگینین خود. Xwedê mêşkê mêşkê bîna. Çe çe Etne heyva. Xwe eve jî kare. Heyva ave. Eve jî rodoyê bo xwedê. Çe da mihwera du eşt saat kirin komîrê. Şerê Misir. Du wexta get qona dê. Eve jî Ko ko hediyo me kone. Hediyo? Hediyo me. Ave hediyo. Eve hediyo me. Hediye ko weyne hediye ko. Koy blak. Te blok me hin can dirhim. Taban. Ave dat çay bidip serê xwe vegeydi. Serê xwe vegeydi. Vlog 5 6 heftê de web korîn caro mara. Cê jî ew Bursa da fitrînos. Suqa Bursa avan ew dikane horî kara. Instagram jî ser. Wo hemû ez dikin dikana min û qonu ne qonu. Carî kurî weke neke em navê me bên. Taban. Hemî kelo pel jî deyn. Yes to çi qonu direnge. Ev jî ji ber serê salê cejna Mesîhî ya. Grûpê tê xistine vêrî gelek ocan girî. Bes tu nadiyar kî. Ez diyar nakim. Ê cemat em geşne demoyê gavê vlogê em hez kin dilê bîtin û ji bîr nekin. Please subscribe our channel. Evanê bi îngilîzî got. Channelê me YouTubeê subscribe kin da bişin pitir vloga bîne xwarê. Like û comment û. Oh yes. See you. Bye bye.